أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله السلام عليكم میرے ساتھ مل کے بابا زبرن درود شریف پڑھ لیں صلی اللہ علیہ یا وسلم عليك يا حبيب الله عقیدتوں کا ایک پھول مل جائے مجھے سلیقہ ناتے صلی اللہ